السلام علیکم، کیا حال چال؟ امید کرݨ تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، خیر خیریت نال ہوسو تے اللہ دے فضل و کرم نال میں بالکل ٹھیک ٹھاک ہاں۔ تے اڄ میں آیا وداں ایں ٹائم عرفان بھائی دی شادی تے۔ تاں پہلے میں اتھاں پہلے وی آیا ہم، تھوڑی دیر پہلے، 5 منٹ پہلے، لیکن موبائل گھر بھل آیا۔ تاں ولاگ بݨاوݨ واسطے موبائل چا کے آوݨا لازمی ہئی، تاں ول ہݨ ڳیا موبائل چا کے ول آیا۔ تاں ݙیہدے پئے وے تساں جیڑھا ہے نا ایں ٹائم سب پچھوں عوام جیڑھا ہے نا پچھاں کوچ تھی چکی ہے، سب چلے ڳئے۔ تے او گھوٹ صاحب تیاری کریندا کھڑے، او وی تہاکوں جل کے ݙکھینے۔ تے ول اڳوں دا ماحول ہے، او وی تہاکوں جل کے ݙکھینے۔ باقی جیڑھا ہے نا او چلے ڳئے۔ ہاں ہاں، پولے نال ہی پائے ویسے تو۔ جناب، اساں ہݨ جیڑھا نا ایں ٹائم اتھوں کن برات روانہ ہے، تاں سارے پاسے رواج اے ہوندا ہے کہ برات نال اتھوں دلہا ویندے، جیویں ٻاہر نکلدے جھمر شمر ہوندی، لیکن اتھاں او حساب کائنی، کیونکہ انہاں دے بساں جیڑھا نا او کافی دور ڳئے کھڑن، شاید اتھوں نظر نہیں پئے آندے، اتھوں کافی دور ڳئے کھڑن۔ تاں اتھاں ڳئے کھڑن، ہݨ جیڑھا نا دلہے کوں اندر تیاری کرا کے، تساں ݙٹھے کہ جو ہݨ او تیاری کرݨا کھڑے، تیاری کر کے تے ول او ہݨ جیڑھا نا اتھوں کن ویسی، تاں او وی تہاکوں جل کے ݙکھینے۔ تاں اتھاں اور اوندی کار سامݨے کھڑی ہے۔ نا دلہا صاحب آندے پئن۔ آؤ، آؤ۔ دلہا صاحب تورے لا ݙتے۔ ہتھ لا۔ ہݨ ایہدا پٹرول پوا کے تے ہݨ جیڑھا نا اڳاں دی روانگی ہے، تقریباً گھنٹے دا سفر ہے، تاں ول او وی تہاکوں جل کے ݙکھینے۔ اساں اتھاں آ ڳئے ہیں، برات اتھاں آ ڳئی ہے۔ اتھاں ݙیکھ لو کھاوݨ دا نظام ہے، روٹی کھانے دا ول اوں توں بعد تہاکوں اڳاں دا وی ولاگ ݙکھیندے۔ اجمل صاحب، بہت بہت مبارک۔ ایہدا مطلب ہے چاچا جی نکاح پوائنٹ پتہ نہیں یار۔ سویر دا میں ڳیا ہویا کم تے، اودے نا پھٹی ڳیا سی بالکل۔ پہلا ایتھے لا۔ او خیال کرائے بال۔ او جیڑھا پہلے او غلط ہویا سی نا، اس دے انگوٹھے لڳ ڳئے۔ انگوٹھے اتے لڳ ڳئے۔ آپ کو بھی ہوتی ہے۔ اجمل صاحب، بہت بہت مبارک۔ چھوڑے۔ چل۔